سیما حیدر دا ہݨ تک کیا بݨی اور سیما حیدر جیڑھے علاقے کولوں نکل کے انڈیا دے وچ ڳئی ہے اور اوندے پچھوں خاندان والے لوگ کیا آہدن اور جیکب آباد دے رہائشیاں دی کیا رائے ہے اور سیما حیدر، جیڑھا کہ اتنا پیسے لٹ کے خاوند کوں اور اوندی محبت دا جنازہ نکال کے ڳئی ہے، ہݨ اوندی انڈیا دے وچ کیا صورتحال ہے اور کیا سیما حیدر کوں پاکستان دے وچ ڈیپورٹ کیتا ویسی اور کیا اوندے ٻالیں دا مستقبل ہوسی اور سعودی عرب دے وچ سیما حیدر دے شوہر غلام حیدر کیا آہدے اور کیا سیما حیدر دا ڈیرہ غازی خان دے مشہور ٹک ٹاکر کھوجی اسلم نال رابطہ ہئی اور کیا رابطہ ہئی تے کیا ڳالھیں تھیاں ہن؟ سو رات بھر بارش تھئی ہے اور بارش دے بعد موسم مزید خوشگوار تھی ڳئے اور کچے جیڑھے رستے ہن او وی ہݨ ایں ٹائم جیڑھا ہے نا اتھاں ٹرݨ دا کائنی ہے۔ ݙیکھو کیچڑ ہی کیچڑ، جبکہ موسم خوشگوار تھی ڳئے اور تھوڑی سردی دی شدت وی بڑی ودھی ہے اور گرمیاں ویسے ہی ختم تھی ڳئین بارش دے بعد۔ اے دوستو، تھوڑی جئی غفلت ٻہوں وݙا نقصان دا سبب بݨدی ہے۔ ݙیکھو تیز رفتاری نال کتنا نقصانات تھیندے پئن اور جتنا تھی سڳے رفتار مینٹین کرو اور اپݨا وقت وی بچاؤ، ݙوجھے دا وی۔ موسم خوبصورت بݨا ہویا ہے اور اے ݙیکھو خوبصورت موسم دے وچ کجھ لوگ تیز رفتاری کریندن اور حادثات دی نذر تھی ویندن، لہذا اپݨی اور ݙوجھیاں دی زندگی کوں محفوظ بݨاوݨا چاہیدا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال ہو؟ شاہ جلبانی دا سلام قبول تے امید کرینداں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، خیریت نال ہوسن۔ دوستو، ایویں آئے ودے ہاسے کوٹ چھٹہ والی سائیڈ اور اے لوکیشن اچھی لڳدی پئی اور میں کہیا اپݨے ویورز کوں وی ݙکھاؤں اور اتھوں دا ماحول وی، اور ساݙی کوشش ہوندی جے اچھی سینری، اچھا پوائنٹ ہوسی، او تہاکوں ݙکھیسوں اور بیک کیمرے نال تہاکوں اے ویو ݙکھیندا میں۔ اے ݙیکھو، اے سین اچھا لڳدا پیا ہئی اور باقی وی جیڑھی سینری اچھی ہوسی، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو کیویں بہترین بݨا ہویا ماحول۔ دوستو، سیما حیدر دے حوالے نال ڳالھ کریندے ہیں۔ سیما حیدر دا ہݨ تک کیا بݨی اور سیما حیدر جیڑھے علاقے کولوں نکل کے انڈیا دے وچ ڳئی ہے اور اوندے پچھوں خاندان والے لوگ کیا آہدن اور جیکب آباد دے رہائشیاں دی کیا رائے ہے اور سیما حیدر، جیڑھا کہ اتنا پیسے لٹ کے خاوند کوں اور اوندی محبت دا جنازہ نکال کے ڳئی ہے، ہݨ اوندی انڈیا دے وچ کیا صورتحال ہے اور کیا سیما حیدر کوں پاکستان دے وچ ڈیپورٹ کیتا ویسی اور کیا اوندے ٻالیں دا مستقبل ہوسی اور سعودی عرب دے وچ سیما حیدر دے شوہر غلام حیدر کیا آہدے اور کیا سیما حیدر دا ڈیرہ غازی خان دے مشہور ٹک ٹاکر کھوجی اسلم نال رابطہ ہئی اور کیا رابطہ ہئی تے کیا ڳالھیں تھیاں، انہیں سارے موضوعات تے ڳالھ کریندے ہیں۔ کھوجی صاحب، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ بالکل جی، بالکل۔ قیمتی ٹائم ݙیوݨ دا شکریہ، مہربانی۔ ٹھیک ہے جی۔ دوستو، میں تہاکوں ݙسیندا ونڄاں، سیما حیدر جیڑھا کہ کراچی، جیکب آباد سندھ دے شہر دی رہائشی ہے اور جنہیں پسند دی شادی غلام حیدر نال کیتی اور اتھوں دا اے علاقہ بیک ورڈ علاقہ ہے اور اتھاں پسند دی شادی کر کے کراچی آ ڳئی اور جیندے چار ٻچے فرحان اور ترائے بیٹیاں اور پسند دی شادی دا معاملہ چلیا اور اوندے بعد 2019 دے وچ کھوجی صاحب غلام حیدر سعودی عرب دے وچ محنت مزدوری کرݨ واسطے ڳیا۔ پہلے اوندے حالات صحیح کائنی، 40,000 روپے پہلے اوندا بھیجیندا رہ ڳئے، ول اوندے بعد جوں ہی حالات بہتر تھیندے ہن، 70,000، 80، 90,000 تک وی اونکوں پیسے بھیجیندا رہ ڳئے۔ مہینے دے؟ مہینے دے حوالے نال۔ ول اوندے بعد ناظرین، میں تہاکوں ݙسیندا ونڄاں، 80 توں 90,000 بھیجݨ دے بعد او اوندی بیگم کمیٹی رلا گھدی، علاقے دے وچ جیویں ہوندن، او کمیٹی رلی، 13 لکھ روپے دا انہیں مکان گھدا اور شوہر کوں وی ݙسا کہ میں مکان گھدے، اور جبکہ ایں دوران پب جی گیم وی کھیݙدی رہ ڳئی اور انڈیا دے سچن سمیت مختلف لوگوں نال وی رابطہ رہیا اور ملتان اور پنجاب، پاکستان دے وچ وی انہاں ڈھیر سارے لوگوں نال رابطہ رہیا اور اوندے بعد 13 لکھ روپے دا چیزاں ویچ کے کراچی کولوں دبئی، دبئی کولوں ولا نیپال، کھٹمنڈو، 7 ݙینہہ رہیاں ہوٹل دے وچ، اور اوندے بعد ولا انڈیا آئی۔ اتھاں ہندو دھرم وچ آ ڳئی، چار معصوم ٻچے ہن۔ جنہیں دے مذہب وی تبدیل کرا گھدے، اپݨا مذہب وی تبدیل کر گھدے۔ اور انڈیا دے وچ اوندی کیا صورتحال ہے، اوندے اتے مختلف قسم دے سوالات وی پچھے ویندے پئن۔ ایں ٹائم مشکل دا شکار ہے، ذہنی مریض بݨ چکی ہے۔ اور اے ٹی ایس، یو پی دی اے ٹی ایس ٹیم وی اوندے کول مختلف سوالات پچھ تاچھ وی کریندے پئن کہ کیندے نال رابطے ہن، کیندے نال نہ ہن، کیا دستاویزات چا کے آئی ہے۔ اور اے وی آکھیا ڳئے کہ اونکوں پاکستان بھیجا ویسی۔ اور اوندے بعد جیکب آباد سندھ دے جیڑھے ڈاکو ہن اور راجن پور، روجھان اور اوندے علاوہ لادی گینگ، مختلف ڈاکوؤں دی طرفوں وی دھمکیاں آندیاں پئن انڈیا کوں کہ فوری طور تے سیما کوں پاکستان بھیجو، نہیں تے ہندوؤں تے حملے تھیسن۔ اور غلام حیدر دی وی اپیل ہے کہ میݙے ٻالیں کوں میݙے حوالے کیتا ونڄے، اور رو رو کے بیچارہ اپیل کریندا ٻیٹھے پاکستانی گورنمنٹ کوں اور مودی سرکار کوں وی آہدا ٻیٹھے کہ ٻچے اوندے حوالے کیتے ونڄن، بیگم وی اوندے حوالے کیتی ونڄے، او آہدے جیویں وی ہوسی میں اونکوں ایکسپٹ کریساں۔ اچھا، ہݨ سوال اے پیدا تھیندے، ڈھیر سارے لوگ سوشل میڈیا تے پچھدے ٻیٹھن، اساں وی ویڈیو پاتی، ساݙے کولوں وی پچھدے ٻیٹھن، کیا سیما حیدر دا ڈیرہ غازی خان دے مشہور ٹک ٹاکر کھوجی اسلم نال رابطہ ہئی یا نہ ہئی؟ اگر رابطہ ہئی تاں کتنا عرصہ رہیے؟ کھوجی صاحب، سیما حیدر دا تہاݙے نال کیا ٹک ٹاک تے یا یوٹیوب تے یا موبائل میسج تے کوئی رابطہ ہئی؟ میکوں کمنٹ کیتے دی ہے ٹک ٹاک تے۔ ہاں۔ بھلی تساں کتھوں دے ہو؟ اچھا۔ میں اونکوں آکھیا، میں تے کوڑ سارے ویڈیو کڈھݨ دیاں۔ ہاں۔ میں سرائیکی ہاں، ڈی جی خان دا ہاں، میݙے مذاقاں ولی والے شلوار ݙاڈھے پیارے لڳدن۔ ہاں۔ تے اوندے بعد میݙے نال ٻیا ایں رابطہ کائنا، بھلی ملی ہووے، کوئی گجا ودا کمنٹ ݙو ترے کیتے تھی۔ اچھا۔ بھلی چنڳیاں ڳالھیں لڳدین تیریاں، اچھا بندہ ہیں۔ او زیادہ میݙے کولوں نمبر پچھݨ چاہندی ہے، رجوع کرݨ دے، میں نہ اونکوں نمبر ݙتے، بس کمنٹ تے اونکوں جواب ݙتے، میں کمنٹ دا، بھئی میں ڈی جی خان دا ہاں۔ تے لیکن اساں تے اینجھے عورتیں کوں متھے نہیں لیندے۔ عورتیں کوں تاں میں ویسے وی ݙرداں، میکوں الرجی تھیندی ہے، کیونکہ اللہ معافی ݙیوے۔ بلیک میل کرݨ۔ کئی قسم دیاں ہوندیاں۔ اچھا وی ہن، میں آکھاں، اچھا وی ہن، لیکن اکثر طور تے مردیں کوں ہک کھݙوݨا بݨی ونڄن۔ اچھا، اے جیڑھے کہیں دے پیار محبت نال، احساسات نال، جیویں کہ سیما حیدر کھیݙ کے ڳئی، او بیچارہ اتنا پیسے بھیجیندا رہ ڳئے، پردیس کٹی سی 4 سال، اوندے حالات صحیح کائنا، ولا وی گھر پیسے بھیجیندا رہ ڳئے، او کہ ٻالیں دی اچھی تربیت کرے، اونکوں کیا پتہ پچھوں اتنا یار بݨائی کھڑی۔ ونڄݨ دی ضرورت ہی کائنا ہئی۔ ہاں۔ ضرورت ہی کائنا ہئی، اوں شودے دی رزق کھا ڳئی، کھݙوݨا بݨا ڳئی، پریشان کر ڳئی۔ قسمو قسم دیاں ہݨ ڳالھیں تھیاں کھڑن، کوئی آہدن ہائی انڈیا دی، پاکستان کوں بدنام کریندی پئی ہے، کوئی کیویں آہدن، کوئی کیویں آہدن، اے پتہ کائنی۔ لیکن ٻالیں دی زندگی وی ایویں سمجھ خراب کر ڳئی، ہندو بݨا ڳئی۔ پتہ نہیں ڳئی کیویں، میں حیران ہاں تھی۔ او تے رابطہ ہئی اوندے نال، اوں رابطے دے ٻالیں کوں چا ڳئی تھی، آخر کیویں کمال ہے ایندی ونڄݨ دی۔ او بندے سݙوائے ٹریول ایجنٹ دے ذریعے وزٹ کیتے سے ول اوندے بعد ڳئی۔ اچھا، بندے؟ ہاں، اونکوں سݙوائے انڈیا کولوں۔ اچھا، میکوں تے لڳدا ہی شیخ ہے۔ شیخ ہے، او اتھاں پاکستان وچ جے بندے لٹرینا صاف کریندن۔ ایہو جئے، او لٹرینا صاف کریندن، یا او جیڑھے پاݨی دے گٹر کھلیندن ودے، یا گتے چئی ودن۔ سارے پاکستان دے ایویں ہن بالکل۔ اچھا، کھوجی صاحب، جیڑھے لوگ ٻاہر پردیس کٹیندن گھر آلیاں واسطے، پچھوں گھر آلیاں دی اے حالت ہووے، انہیں تے کیا گزردی ہوسی؟ سئیں، میں تہاکوں حقیقت ݙساں، میں ہر چیز گھر واسطے بندہ کریندے، ٻاہروں جو ویندے، غیر ملک گھر واسطے، گھر وچ اے حالات تھی ونڄن، او شودے دا، اوندا حال وی حیدر والا تھیوݨے۔ حیدر روندا ٻیٹھے۔ ہاں، روندا ٻیٹھے۔ ولا اوندے بعد نہیں کرݨا چاہیدا ایں۔ بالکل ٻال ٻچے کوں رولے تھی، اتھوں کوں عذاب بھوڳے تھی، شیخ نال ونڄ شادی کیتی تھی، پتہ او شیخ جھلیندے نہیں جھلیندا ایں کوں۔ ہݨ سارے ݙیکھݨ آلے کوں کیا پیغام ݙیسو؟ پیغام ایہو ہے، عورت ہے جیڑھی عورت، ایندا جیویں آہدے ہن کھری وچ عقل ہے۔ حسین شودے رلدے ودن میں آلی کار۔ اچھا۔ شیخیں کوں ڳلیندن ونڄ۔ ناظرین، ساݙی ویڈیو کیویں لڳی ہے، ݙسݨا ضرور۔ کھوجی صاحب دا آکھݨ ہے کہ ایندی ٹک ٹاک اکاؤنٹ ہے جیڑھا ملین دے وچ لائک ہے، اتھاں ایندے کمنٹس ضرور آئے ہن کہ لکھدے کہ گڈ ورک، 3 ملین کولوں زیادہ لائک ہن۔ 3 ملین کولوں زیادہ لائک ہن، محنت اچھی کرݨا پئی، لکھدی آئی۔ موبائل نمبر منگݨ دی کوشش کیتی، آہدے میں سیاݨا بݨیا، نمبر نہیں ݙتا، اگر نمبر ݙیندا تے جیویں اتنا باقی تے مشکلات نہیں، تے مشکلات آوݨے، سیاݨا بݨ ڳئے۔ تے ناظرین، ساکوں ݙیسو اجازت، ویڈیو وچ ݙسݨا ضرور ہے تہاکوں ساݙی ویڈیو کیویں لڳدی ہے، اور اے ݙسݨا ہے کہ کیا سیما کوں پاکستان واپس بھیج ݙیوݨا چاہیدے، کیا اوندے ٻالیں کوں وی بھیج ݙیوݨا چاہیدے یا او انڈیا وچ رہے؟ ساکوں ݙیسو اجازت، خدا حافظ۔